السلام عليكم ورحمة الله وبركاته صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله نعت شریف سماعت فرمائیے حمد اللہ کی ہے شان رسول عربی حمد اللہ کی شان رسول عربی آن اللہ کی ہے جان رسول عربی حمد اللہ کی نعت کیا ہو سکے شایان رسول عربی نعت کیا ہو سکے شایان رسول سنا خان رسول عربی پتہ پتہ ہے سنا خان رسول عربی حمد اللہ کی جس نے دیکھا اس نے دیکھا دوستوں ہے یہی دوستوں ہے یہی فرمان رسول عربی دوستوں ہے یہی فرمان رسول عربی حمد اللہ کی آسمانوں میں زمینوں میں زمانوں میں پھرے آسمانوں میں زمینوں میں زمانوں کتنے نایاب ہے یاران رسول عربی حمد اللہ کی ہے شان رسول عربی سارے اقوام کو ہے اسلام ہر روز سارے اقوام کو ہے دعوت اسلام ہر روز ایک
चैलेंज है आज़ाने रसूल अरबी हम्द अल्लाह की आसमानों पे नजर आए रसूल नजर आए रसूल अरबी आसमानों पे नजर आए रसूलाने उमम अरशे आजम पे उलामाने रसूले अरबी अरशे आजम पे नुक्ता समझ फरमाए देखिए देखिए वो अरशे मौला बेहबीब देखिए देखिए वो अरशे मुसल्ला पे हबीब जलवा देखिए देखिए वो अरशे मौला पे हबीब जलवा अफरोज है दरबाने रसूले अरबी हम्द अल्लाह की